ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تاں کی ڀرياسٽي ماں خبر ڈیندا ہلوں ڀرياسٽي واسي فوجی جوان منصور علی ميمڻ اوپر دیر میں دھشتگردن سان مقابلے کندے شہید تھی ويو شہید جوان جو مرد اوپر دیر پشاور کان شام دیر سان پاڻ گھٽاندو ويو جتي جنازي نماز ادا کئي وئي شہید جي نماز جنازہ ۾ پي پي تعلقہ ڀرياسٽي صدر سيد ظهير حسين شاه بہادر خان ناچ پاک فوج جي اعلی عملدارن علائقي جي موجود صافين سميت وڏي تعداد ۾ علائقي واسين شرکت کئي جي بعد شہید جي مڑ کي اباڻي قبرستان آندو ويو جتي مکمل فوجی اعزاز سان تدفين کئي وئي ۽ پاک فوج پاران سلامي ڏني وئي جڏهن ته شهيد فوجي جوان جي وارثن سان تعزيت جو سلسلو جاري آهي ان سلسلي ۾ فوجي جوان منصور ميمڻ جي والد پوليس اهلڪار جان ميمڻ ٻڌايو ته منهنجو پٽ 5 سال اڳ پاک فوج ۾ ڀرتي ٿيو هو ۽ ملڪ لاءِ دهشتگردن سان وڙهي پنهنجي جان جو نذرانو ڏئي اهو ثابت ڪيو آهي ته پنهنجي وطن جي حفاظت لاءِ اسان هر وقت تيار آهيون ياد رهي شهيد منصور علي کي هڪ پٽ جو اولاد به آهي مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com